خرچاو تہ یہ وقت امہ برہ کہ موت کری تھپ یل موت تھپ کری یہ یون گڈن خرو کی خر سر دے زنگ سر دے ووت تنس تام دراسس حضو تنس تام ہسا گو سردی کھوت ہور پہم اللہ اکبر اللہ اکبر یہ موت چھ رٹن پرت کنس شیخ نور الدین سری پڑیو رحمت اللہ دوپن موت چھ ستئی کوت مال چل جے کھیل منز کڑیو چرت کٹھا زلف زامت موت چھ ستئی کوت مال چل جے کھیل منز کڑیو چرت اکھا موت ان شربت جن رسن بل جے سل کون گیا سین کتھ یہ شیخ نور الدین سری پڑیو رحمت اللہ مولانا انور شوپیانی ون دوپن یہ موت سورٹن خاصن آمن اگر پوشے دنیا تیل گوس پوشن ایم بی آئی کرامن گوس نہ پوشن تیل گوس نہ نیر چانی تو میانی دل قرار محمد رسول اللہ فاروق اعظمن مونین مون نہ تلوار کناتس کیا دمون کیا مانن میون دل قرار میانن چشمن ہن شہجار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمو کرن موتسج ملاقات دمون یوسمن موتسج کرک ملاقات تمیش پن خاندارین کرن موند تمیش پن اولاد کرن یتیم اللہ دبیس تیل دبن سب جان دون گئی کوئی تو رسپیٹ اللہ تعالیٰ سے شرف ملاقات خطر موسیٰ علیہ السلام تمائی سب جیدو کوئی تو رپیٹ واپس تورات ہے یہ پوٹیم سب جیدو آئے واپس یہ تھی پوٹی واپس میان دل قرار میان چشمن ان شہجار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بات سمجھو ابا بکر کیا فرمونا سا فاروق رضی اللہ تعالیٰ فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرمونا اس مئی جذبات تنوز سورہ آل عمران پڑھ وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل سورہ زمر پڑھ سورہ آل عمران چ آیت پڑھ جو تو گری مکمل سورہ زمر چ آیت پڑھ انک میت و انہم میتون تو تیاز چھو موتسج کرن ملاقات یم باقی یمن تہ کرن موتسج ملاقات مرن چھ سارنے اگر بچہ ہے تیل گوس بچن گڈنت ایم بی آئی کرام صلوات اللہ تعالی علیہم انور شوپیانی رحمت اللہ علیہ ونن یم موت سورتن خاصنت آمن یوہی خالی کرن شہرنت گامن یوہی خالی کرن شہرنت گامن مرن تھو مچھ حضرت ذل جلالن یہ پانے یہ دپن نہ دپن مرن تھو مچھ حضرت ذل جلالن خدائے لا یزالنت بے مثالن مرنا سچے مسلمانا مگر یل مرق مرن برونٹی تھوئی زی اجر ثواب خطر سامان زادرہ تھوئی زی وانفقو من مرد کرکو من قبل ایاتی احدکم الموت فیقولو رب لولا اخرتنی الى اجل کریم اتنو تو تتام روز ایک بیا خبر اس پجاز بو بیا خبر اس پجاز سے بیا خبر اس پجاز بو بے حس اس پجاز سے بے حس صرف دکان صرف دینار صرف درہم صرف باغ صرف شاپنگ کمپلیکس صرف مکان صرف پوشاک صرف روپیہ بس روپے گا ساسی پت نماز پڑھوایا کوڑ تی نوکری نوش تی نوکری پان تی نوکری کھنڈارین تی نوکری آج سیلز مین